السلام علیکم، روشن سرچمگ دیوان، من شمئے واسطہ کسے کاراں مروچی بلوچی۔ اگہ شما راضی بے، انی داں من دست گورا ہو نئے، بلے اگر چی بوتے، واش نبو شمارا، گڑا واجہ برکت منی آسا بیا منا بگو دگہ بری چشیں قصہ ہم یار۔ اے رنگا کہ تو آ مرد کا شما سیکو، آئی ہبر، منی ہبر آ رنگی ہبری نہ، بلے بلاتے تبا نہ لگی، بلکہ یعقوبا گوں ما قصہ کو، گوشتی، اے زمانگے ما شتگیں کیچا ناواری۔ و بلے یا رندے ما ہمے سفرا گوشتی، نینگو ہم سفر بوتیں گوں سردار بہرام خان ءَ، بہرام خان گچکی بوتا، نواب آئیکانی وزیر، چی بوتا، نائب بوتا، وزیر بوتا۔ گڑا ما لیڑے گوں بوتا، گوں لیڑوا پاکڑے چکا بوتا، گڑا ما جمع کتا، جیونی ءَ برتا۔ و منا گوشتی، اڑے مہری جمع دیو سک وشیں وا۔ من گوشت، ہاں واجہ، مئے بلوچی اولاکاں چہ ہسپا و چہ اشترا و چہ ہرا و درستاں مہری جمع دی وشیں۔ گوشتی، پاکڑو جمع دی سک وشیں۔ من گوشت، جی ہو۔ گڑا ما شتگیں کیچا ہمے واری یا سہبے نپرے آتکا گوشی، بیا ترا بہرام خان لوٹی۔ برو گنگا بگوش بیا، بلے لیڑوا پاکڑوا چکا کن۔ من گوشت، شر، من تو برو، من کایاں۔ من لیڑا گندل کتا و شتگوں ہمودانو داں مرد آمادہ آں۔ بری سپاہیاں دو سے اندازے چار، پنچ، شش نفر آں، ہپت نفر آں ہمے رنگا۔ اولا کہ ہر و ہپتاں۔ سردار نشتہ منی واسطہ، ما جمع بوتگیں۔ ما جمع بوتگیں، گڑا ما شتگیں سیر، کجا رہیں سردار گوشی سیری میری ءَ ہستیں، میری ءَ سیرا رہیں۔ چار رہیں وجہ۔ گڑا ما شتگیں، ہمے کورا کیش کورا گوستگیں میری، تو ڈنی سرے گوشی، میں ڈن سرا کر رستگیں، ادا سازا روگ بوتیں گوما۔ اوداں کہ رستگیں، ڈنا کہ سر کپتیں، گوشتی، ماری اگلیں۔ بلے شما حبشی ہشتری، ہمے حبشی و ہری، فقط مہری ایدیم آدیم بی، مہری گوں سرائی بی۔ شما رندا ہم بئے، لاتے اے گورا بئے، لاتے آ گورا بئے۔ ما ہمے ڈن سرا کہ ڈن ہمے میری شروع بوتا بازار ءَ، ما ہمے ڈن سرا لیڑا گلینتا تاں بازار ءَ۔ ما کہ شتگیں سیر سرا رستگیں، مئے اولاکی گپتگاں، ہم دول جنگ بوتگاں۔ ہمے دولی سیر سرا دولا جنگ بوتگاں، ہمے کولوا تردا دو چاپی ءَ جنگ بوتگاں، برے بچک ناچ بوتا، یک پیرمردے ہم ناچ بوتا۔ و گڑا ما نشتگیں دولاں داشتا، بچکاں داشتا، پیر مرد نداری ناچا۔ واجہ تی بوشیں، تو سنٹارو تچی اے دیما، تچی آ دیما، ما سردار فرماتا، تئی پیر مردا جست کن۔ اے تی چی سیریں تو چو ناچ کنگے؟ گڑا سردار توار کتا کہ ناکو بیا آتکا۔ نشتا چو دیم گوشی بنند، نشتا گوشی تو تئی چی سوریں تو اینچو ناچ کنگے؟ گوشی واجہ منی ہچ سور نہیں۔ ہمے بچک کہ ایشی سوریں و ایشی مات یا برے منی جنین بوتا۔ گڑا منی دوست نہ بیتا، منی نہ زرتا، وتی طلاقی گپتگاں، تو کاہدا و چیئرمینی کتا، وتی طلاقی گپتگاں، گپتگی ہمے بچک پت۔ نوں و ہمے بچک بوتا، ہما مرد چکیں، و مروچی بچک سیریں، چہ ہما جنین دوستی ءَ من مروچی ایشی سیرا ناچ کنگوں۔ نہ سردار ءَ گوشتا کہ ایشی ہیرے بوتیں، گڑا ایشی ماتا پت ایشی من زانی کس مادر بے ہیراں، بلے منی دل گنوکیں۔ اللہ ترا عزت بدا منی واجہ، کہ شمارا وش بوہاں، گوش دارے وش نبی گڑا ہستی کنے، منتواروں۔